آج ہم سب جائیں گے پیر اولی دربار میں مل کے۔ میں فرسٹ ٹائم آیا ہوں ادھر۔ ہم بھائی عتیق سے پوچھتے ہیں، آپ کا سفر کیسا جا رہا ہے؟ پتہ نہیں کہاں تک لے کر جانا ہے آگے، پیر کہاں پہ آگے چلتے ہیں۔ میں تاں سوچنا پیا جے جگہ لبھی جائے تاں اتھوں چائی کناں، تاں ایس جا بنا مکان تاں۔ دوستو، ہاں، میں تو کافی تھک گیا ہوں ویسے۔ یقین منو، اے تاں جنے آئے تاں ساہ فوٹ ہوئی گئے، تاں میں عاشق گپاں شپاں لانے، اساں آرام نے سکونے آئے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں شارق ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، آپ مائک دیکھ کے تو سمجھ گئے ہوں گے آج ہمارے ساتھ کون ہے۔ کون ہے؟ بھائی عتیق اور بھائی فیضان۔ آج ہم سب جائیں گے پیر اولی دربار میں مل کے۔ آپ دیکھ سکتے ہیں اتنا خوبصورت نظارہ ہے، بہت خوبصورت، یقین مانے بہت خوبصورت جگہ ہے دوستو۔ بھائی فیضان اور بھائی عاشق وہ دیکھیں، کیونکہ پتہ ہی ہے بھائی فیضان تھوڑے موٹے ہیں، اسی لیے ان کی گاڑی زیادہ چل نہیں سکے گی، پٹرول ختم ہو جائے گا، اس لیے وہ اوپر جا کے کہیں رکیں گے، ہمارا انتظار کریں گے۔ آپ دیکھ سکتے ہیں ہم نے یہاں موٹر بائک یہاں کھڑے کر دیے ہیں۔ اب ہم اوپر جائیں گے، آپ کو ساتھ ساتھ ویڈیو ویو بھی کروائیں گے اور ویڈیو بھی بناتے بناتے چلیں گے۔ چلیں، اب چلتے ہیں۔ دوستو، ہاں، میں تو کافی تھک گیا ہوں، ویسے بھی میں فرسٹ ٹائم آیا ہوں ادھر۔ ہم بھائی عتیق سے پوچھتے ہیں، آپ کا سفر کیسا جا رہا ہے؟ سفر ماشاءاللہ بہت ہی زبردست جا رہا ہے، اور یہ پہاڑی جو ہے نا، یہ آپ نے پہلی دفعہ اتنی بڑی، پتہ نہیں کہاں تک لے کر جانا ہے آگے، پیر کہاں پہ آگے چلتے ہیں۔ اور باقی سفر کا مجھے کوئی نہیں پرابلم نہیں، مجھے کوئی پرابلم نہیں ہے چلنے میں۔ آپ اس سے ڈبل ہو جائے تو تب بھی میں چل سکتا ہوں، باقی آپ کی تو یہاں ہی بس ہو گئی ہے۔ میری کہاں بس ہوئی ہے، میں اب خالی، میں تھک گیا ہوں، سانس چڑھ گئی ہے، اونچی اونچی پہاڑی ہے، میں ویسے تھکا شکا نہیں ہوں۔ اچھا، سانس چڑھ گئی ہے، تھکے نہیں ہو، تھک گئے ہو۔ یہ ہاں، بالکل، یہ تو پھر وہ گانے والا سین ہو گیا نا۔ کیسے؟ پتہ نہیں کون سا ہے، وہ ثاقب بھائی یہ بتا رہے ہیں کوئی۔ چلو چلیں، اب آہستہ آہستہ چلتے ہیں۔ ہم یہاں پہنچ چکے ہیں، تو یہاں نیچے دیکھ کے کافی ڈر لگ رہا ہے۔ تو ہم بھائی فیضان سے پوچھتے ہیں کہ آپ کا سفر کیسا رہا؟ عاشق اور بھائی فیضان تو باتیں شاتیں کر کے آ گئے اپنے دوستوں سے۔ ہاں جی بھائی فیضان۔ ہاں جی، سب تو پہلے سارے بھیناں بھراواں تے بزرگاں السلام علیکم۔ تے امید کرنا تساں ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ سب تو پہلے میں تے عاشق دوئے، اساں آہستہ آہستہ گپاں شپاں لانے آئی گئے آں اگے۔ یقین منو، اس جگہ آئے آں، تھوڑا جہا کیمرہ تھلا ماریا ہے، اتنا پیارا نظارہ اور مزہ آئی گیا اس جگہ پر آئے، اتنی خوبصورتی ہے، یقین منو۔ میں تاں سوچنا پیا جے جگہ لبھی جائے تاں اتھوں چائی کناں، تاں ایس جا بنا مکان، تاں اے نیچے نظارہ، سویرے اٹھنا جلے اتھوں نیچے تکاں تاں اکھیاں ٹھڈیاں ٹھڈیاں ٹھار ہوئی جان۔ یقین منو، اتنا پیارا نظارہ، بڑا خوش ہویا اتھا اچھی تے۔ یقین منو، اے تے جنے آئے تے ساہ فوٹ ہوئی گئے، تے میں عاشق گپاں شپاں لانے، اساں آرام سکونے آئے آں۔ تے سفراں نا کوئی نہیں پتہ لا، جیڑا اس جا آئے آں، تے سفر جیڑا اساں کری تے آئے آں، یہ جگہ تکی تے نیچے نظارہ تے یقین منو سفر ہی بھلی گئے آں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی خوبصورتی ہے جی۔ تھوڑا کیمرہ اس سائیڈ مارے، یہ پار کوٹلی نا اوپرلا حصہ نہیں جی۔ اے بھائی ادھر پچھے تری وغیرہ، ناڑ مندو وغیرہ ادھر ہے پچھے ادھر۔ ٹھیک ہے۔ اچھا، او جیڑی جگہ جیڑی ٹٹھی سی تکو نا، او سر منڈی کول جیڑی جگہ گری۔ ٹھیک ہے، بندے ہیٹھ آئی گئے سی۔ بالکل، بالکل، یہ جگہ۔ یہ بالکل اوہی جگہ ہی ہے۔ تے شاید تساں اگے ویڈیو اچ دسی یا نہیں دسی ہے۔ او جگہ تے اے جگہ جلے ترٹی سی، اس طرح میں اس ٹائم اتھا گیا سا، میں تکیا سا کہ مطلب نزدیک نہ گیا، مگر سامنے راہ ایک چھوٹی جی پہاڑی سی، اس پروں میں تکیا سا الے، کیونکہ روڈ راہ تو گزرنی ہے، مین روڈ۔ اچھا، اتھا اے اس ٹائم جیڑا نا بکریاں چرانے پے سے، اک بزرگ سے اور کچھ بچے سے۔ بچے خیر او ذرا تساں پتہ بچے دوڑی تے ساڑے نال ہوئی گئے، جیہڑے بزرگ سے او اس پہاڑی لا ترٹی نا ہیٹھ آئی گئے۔ اس ٹائم بہوں بارشاں ہوئیاں سیاں، جس نی وجہ تھی جیہڑا نا اے جگہ ترٹی سی۔ شہزون بھائی، آپ کا بہت بہت شکریہ۔ دوستو، ہم پہنچ چکے ہیں، آپ دیکھ سکتے ہیں، تھوڑا سا راستہ جاتا ہے، پھر ہم پہنچ چکے ہیں۔ پھر آپ کو ڈرون ویڈیو پیر میرا او کمبڑی والا، پیرا شاہ قلندر، ہر مشکل وچ مدد کردا دوواں جہاناں اندر۔ چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے، او چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے۔ کرم کرے جے مرشد پلے بھر جاندے، کرم کرے جے مرشد پلے بھر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ آ جا سجنا بہہ جا در مرشد دے، آ جا سجنا بہہ جا در مرشد دے۔ بوہے بوہے پھرن جو بازی ہر جاندے، بوہے بوہے پھرن جو بازی ہر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے، رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے۔ دکھ مصیبتاں غم وی سوہنیا ٹر جاندے، دکھ مصیبتاں غم وی سوہنیا ٹر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ بلے ورگے یار دے ویہڑے نچدے نے، بلے ورگے یار دے ویہڑے نچدے نے۔ اللہ اللہ کر توں کم سب سر جاندے، اللہ اللہ کر توں کم سب سر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او ہم دوستو فائنلی یہاں پہنچ چکے تھے، دعا ہم نے مانگ لیا ہے، تو اب ہم آ چکے ہیں باہر۔ تو سفر کافی اچھا تھا۔ ہم بھائی عتیق سے پوچھتے ہیں، سفر آپ کا کیسا رہا؟ سفر ماشاءاللہ بہت ہی مزے کا تھا، اور یہاں آ کے ایک نئی جگہ دیکھی، اور سب سے مزے کی بات تو یہ ہے نا کہ ہمیں اپنا ڈڈیال منگلا ڈیم نظر آیا، اور یقین مانے کہ اتنی ہائٹ والی جگہ، پہلی دفعہ اتنی ہائٹ والی اس جگہ میں آئے، اور یہاں سے دور دور تک خوبصورت علاقے نظر آتے ہیں۔ درونہ کا علاقہ، جہاں ایک بار ہم آئے تھے ویڈیو بنانے کے لیے، بہت ہی خوبصورت نیچے نظر آ رہا ہے۔ وہ ڈرون ویڈیو میں آپ نے دیکھا ہوگا یا دیکھیں گے آگے۔ اور مطلب کہ یہاں پر آ کے بہت ہی اچھا لگا، اور یہ سوچ رہے ہیں کہ اگر یہاں پر کوئی شوٹنگ کی جائے نا، تو قسم سے بڑی ہی مزے کی شوٹنگ ہو۔ کسی بھی قسم کی ہو، چاہے وہ ڈرامہ ہو، چاہے وہ فلم ہو، یا چاہے کوئی نعت وغیرہ کی ہو، بڑی زبردست ہو سکتی ہے۔ اور بہت مزہ آیا۔ جی۔ ہم بھائی فیضان صاحب پوچھتے ہیں، آپ کا سفر یہاں کیسا رہا؟ جی ہاں جی، سفر تاں ماشاءاللہ بڑا زبردست رہیا۔ تے دربار پر آئے آں، دعا منگی ہے اتھے اچھی تے۔ تے ماشاءاللہ سب تو اچی جگہ آئی۔ تے اس جگہ اک ایہہ چیز، ہوا جلے لگنی نا، تے ذرا اساں سفر کری آئے آں، تے نیچے دا وجود جیہڑا او صحیح گرم ہویا ہوا، تساں پتہ پسینہ وی آئی گیا۔ تے ہوا جلے لگنی نا، تے ماشاءاللہ ایہہ پتہ لگنا اتنی خوبصورت اور ٹھنڈی ہوا لگنی۔ تے خاص کری اس اچی جگہ اساں آئے آں، نیچے جتنے علاقے ماشاءاللہ بڑے خوبصورت نظر اچھنے۔ تے یہ سائیڈ نے جیہڑا علاقہ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا گلاں کراں، بڑا خوبصورت نظر اچھنا۔ باقی تے اتھوں تے پریں انڈیا تے نظر نہیں اچھی سکنا، کیونکہ اگے وی پہاڑی ہے۔ تے چلو ماشاءاللہ اگر موسم صاف ہونا، چلو کوئی نہ کچھ نہ کچھ تے ضرور نظر اچھا۔ ہاں جی، تساں نال رہی تے بڑا مزہ آیا۔ تے ماشاءاللہ جا ٹور تساں نا ہونا بڑا زبردست ہونا، گپ شپ ہونی، شغل میلہ ہونا، تے ٹائم جیہڑا جلدی گزری جانا۔ تے ایہہ کوشش کری نا جے گپ شپ ہویا، شغل، اے یادگار جیہڑیاں رہسن۔ تے اور اس تو علاوہ تساں دسو۔ میں یہاں آپ کے ساتھ بھی مجھے بڑا مزہ آیا، یادگار ہوتی ہے یہ بھی ایک بندے کی، چلو یہ بھی ایک یادگار بن گئی۔ ہم سب، ہم نے پروگرام بنایا اور یہاں آئے۔ عاشر ثاقب کو جب یہ خبر ملی آپ آئیں گے دن کو 10 بجے، تو عاشر رات کو آنکھیں کھول کے سوچتے رہے، مجھے بتایا ہے کہ اب کل کب ہوگی۔ کل آج آ گئی نا۔ ہاں جی، اب آپ بتائیں ہاں اس کے بارے میں عاشر ثاقب۔ دوستو، مجھے جب پتا چلا کہ بھائی عتیق اور بھائی فیضان آنے والے ہیں، تو میں ابو سے پوچھ رہا تھا کہ کل کب ہوگی، تو آخر کل ہو ہی گئی، تو بڑا مزہ آ رہا ہے۔ اچھا جی، مجھے بھی کافی مزہ آ رہا ہے۔ اسی بات پہ دوستو، ہم چلیں اب اینڈ کرتے ہیں، ویسے بھی شام پڑ رہی ہے، سردی ہو رہی ہے، اب ہم گھر جائیں گے۔ ہماری ویڈیو کو لائک کر دیں، شیئر کر دیں، سبسکرائب کر دیں۔ اگلی ویڈیو کے لیے تب تک اللہ حافظ نہیں کہتا، پہلے ایک بات ہے، پہلے ایک بات ہے، اللہ حافظ بھی نہ کریں۔ ہمارے یوٹیوب کے تھوڑا سا چینل اب ہمارا ٹائم پورا ہو رہا ہے نا، ٹائم ہمارا دوستو پورا ہو رہا ہے۔ آپ اپنے دوستوں جنہوں نے ابھی تک کسی کو ویڈیو نہیں بھیجی، تمام دوستوں میں شیئر کیا کریں اپنی ویڈیو۔ لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔ اللہ سننے والا ہے۔ اللہ سننے والا ہے۔